وعدد او شمار يوجدي يحسب اغا گمان گئی ان ماله اخلدا چی بیشک مال دے ہمیشہ بوی کلا لینبذن فی الحطمہ ہرگز دا سندا دے یقینا بدے غرزولشی لینبذن اجرا کولوشی جنجلولوشی او بغرزولشی پا حطمہ کی حطمہ ستوی وما ادراک ما الحطمہ او تا تثبت دا سشی تا تا معلوم کو جس سشی دا حطمہ نو جواب ورکو دا دا عظمت دا شی او لویواله دا یری بیانون دا بارا چی دا دیر خطرناک شی دے یا دا دی عظمت خود دا بارا دا سوال کی ها وما ادراک ما الحطمہ تاسو دا پت اشتی جی حطمہ ستوئی نار اللہ الموقدہ اغد اللہ اور دے چی برکلش